شوية كاب ناسيونال. نحكي فما بابش ما يعرفوش انك لعبت الفينال بتاع اليورو 2013 مع جونيور. لا مي سا في لونتون سا مع ليكيب دو فرانس. اي مع ليكيب دو فرانس. اي واه سا في لونتون. انت كنت تلعب وقتها معز ولا دوزيام جارديان؟ واه نو كنا نلعب كنا نلعب شكون كان فيها ليكيب هذيك معاك؟ اه فيها برشا جوات. فما ادريان رابيو، فما بنجامان مندي، امريك لابورت، سيباستيان الير. Il y avait qui encore? Il y avait Jordan à ma vie. Kipembe. Est-ce que c'est vrai qu'Ama V a des origines en Tunisie? Oui. C'est vrai, malin. Hein? C'est vrai, c'est vrai. Hakitu a joué à la Tunisie ou à l'équipe nationale de Tunisie ou à l'aller? Non, il y a Sarah Hakitema. Hein? Ou à Sahbi à l'Akhir. C'est mon ami. Hakitema. Mais. مي حبش ما عندوش. هي امه تونسيه وابوه سنغالي. مي هو لك فريق، هو مطلقين بوهم. مي لك فريق قعد ما سكن ما بوه، بوه كان انترينور تاع في تولون وقعد برشا معاه. معناتها سكن قعد لك فريق ما بوه، معناتها ما عنده الكوتيم تاع بوه، ما عندوش الكوتيم تاع امه. ما فهمت؟ عنده حتى علاقة بتونس معناها. لا كان هو ولا ليكيب دو فرانس ولا السنغال، معناتها تونس انساه. فهمتك. باهي نحكي عليك انت، نحن نفهم معلش الشوام بتاع تونس. شفا نتاع تونس هي بصراحة نقول لك حاجة. لعبت مع ليكيب، لعبت مع ليكيب جونيور معناتها نتاع فرنسا، لعبت الوحدات الكل. و جي روماركي ان تخوك، لو تخوك جي روماركي سي كو ريت كيف الناس مع لا مارسيليز ما تعملي شيء، حسيت ما تعملي شيء. معناتها جافي با دو فيبراسيون، جافي با دو، ما عنديش ايموسيون. وتعرف كيف حكيت مع بابا، هما يحبوا، معناتها يحبوا لك الناس. انا على الاخر معناتها يعني كبرت معاهم، معناتها كبرت مع لا جينيرال، معناتها ما تفرجت على كوب دافريك 2004 وين ربحناه. وكيف يمكن نسمع في ليكيب معناتها لي ناسيونال تاع تونس كانت حاجه كبيره على الاخر، معناتها تعمل لي اموسيون على الاخر. معناتها جو سون دي تروك دو فو كيف نسمع فيها. وحتى وصلت لي سبور، قلت لازم نعمل شوا، والشوا جو في فيت في. عرفت اني عرفت روحي شنو مع تونس، معناتها فهمت. ما حبيتش مع ليكيب دو فرانس، ما جافي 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 ان فيت جافي اوكان اتاشمون. خاطر ديجا دو ان في فرنسا ريت كيفاش يعملوا العرب وكومون سي راسيست، كيفاش يجمو يدوروا في فيس عليكم، فهمت. يجمو فيس يدوروا علينا. فوالا مو جي في لو شوا دو كور و لو شوا دو مون بيي سيتي لا تونيزي. جو بونس كو سيتي لوجيك. دونك كيستيون فرحت وتجاوبني بصراحة معاذ، عندي كيستيون اخر تحبك تجاوبني فرونشمون. مازي. لو كان ما زلت وقت لو برومي جارديان في نيس، اسكو تختار تونس؟ باوي نو فرانشمون اونيتمون وي، اونيتمون وي. بوكوا فرانشمون شنو نعمل فيها؟ فرانشمون هي ديجا ليكيب ناسيونال كيف تلعبها، هي كون سي ليكيب ناسيونال il faut jouer avec le cœur. Et moi, après, il y en a comme Karim Benzema, ils n'ont pas choisi le cœur. Aujourd'hui, Benzema, il te dit si je pouvais choisir l'Algérie, j'aurais choisi l'Algérie. Il ne chante même pas la Marseillaise. Il ne chante pas. Et moi c'était le choix du cœur. Donc, le choix du cœur, c'était la Tunisie. Mais la Tunisie, ils m'avaient appelé, un peu plus jeune, ils m'ont appelé. Mais je leur ai dit que je n'étais pas prêt encore. Il me fallait encore des matchs pour jouer avec l'équipe nationale. C'est l'équipe nationale, c'est le top niveau, c'est la Coupe du Monde, c'est la CAN. Donc, ils m'ont appelé, et je leur ai dit, vous avez ma parole que je venais avec l'équipe nationale. On est kiff, si Wadi a Kanemli, mais il roule direct, il roule oui. Ça y est, il a fait saison de Tafi Chateau, il a fait le Havre ou après, il roule c'est bon, Jim. سينا بالمعلول جاني حكيت معاه، قلت له فوالا حكيت معاه حكينا معاه، قال لي ليكيب ناسيونال فوالا سي كوم سا اي كوم سا. قلت له سي بون، يعني شنو نلعب، نحب نلعب بو ما باتري، جو جو بو كور. دونك فوالا سي بون. خاطر برشا الكلام تقال في تونس معز انه المونديال هو اللي خلاك مثلا انت والياس الصغير اللاعبيه هذم بين ناسيونال يجيو وقتها لتونس، خاطر خرج الكلام انكم قبل ما حبيتوش تجيو. هما اسمعني، هما الياس والاخرين ما نعرفش، ما نجمش نقول لك اي احكي لي على الحكايه يا رب. Mais moi, Eni, j'ai attendu de faire une bonne saison et de me sentir prêt mentalement pour venir en équipe nationale. Et je voulais pas venir et faire où j'ai fait la moitié de la saison en Amel, en Kounach, fait une saison en Amel 15 matchs, on dit ma équipe nationale. Non, j'ai habité en Amel 30 matchs, on dit, t'as qu'à n'y
Après, Zahar Kalakantandi, jette fait la période de la Coupe du Monde, mais elle aurait pu venir faire la période de la CAN, elle aurait pu venir dans une période où on a juste des matchs amicaux, et je serais allé quand même. Réfléchis quand même. فهمت. فكروني شوية في لي كومونتير، قريت اسم يان فاليري، قد كنت صحاب انت وياه برشا زاد. واه في ساو سانتان. اي وي كنت صحاب برشا. حكيت تحب معاه تعرف على كان الكيب يحب يجي ناسيونال. ولا لا؟ اي فرشمون حكيت معاه، حكيت معاه، مي قال لي مازلت صغير، قال لي مازلت صغير، مازلت نعرفش اش نعمل، قال لي ولا قال لي اني عندي فاميا نتاعي تونس وعندي فاميا نتاعي من فرنسا، مازال ما يعرفش، مازال ما فهمتك. ايه اختارش، مازال في الفلو. ولا انت ايش قلت له حسيت؟ بعد جو سي با كومون. انت ما ايش حسيت؟ اقرب لتونس ولا فرنسا؟ فرشمون ما سمعتكش. il était perdu, كان ضايع على الاخر ضايع. يعني قلت له اجا مع ليكيب ناسيونال وكل شيء، قال لي والله، قال لي بصراحه جو سي با انكور. il m'a dit je sais pas, il m'a dit je sais pas, parce que depuis فهمت. qu'il est jeune avec l'équipe de France, eh ben, il y a sa famille, il y a un côté de sa famille, ils sont tunisiens, donc ils veulent qu'il joue pour la Tunisie. Mianesh, فهمتك. il était un peu هنا dans la même position, il était un peu dans la position que moi quand j'étais plus jeune, tu vois, il était un peu perdu et tout, il savait pas. Mais après, à un moment donné, moi, je savais que, voilà, mes deux parents étaient tunisiens, donc je savais. Lui, je crois que c'est son père qui est français. Je sais plus c'est quel côté de sa famille. Mais Mizel Miarafch, en plus, il a fait première ligue, donc voilà, je sais pas. Aïe joueur, il joue avec l'équipe nationale, il y a un, que ce soit Yann Valéry, que ce soit aïe joueur. Tant que si le sélectionneur fait appel à lui, c'est que Yajimiaoun est équipe nationale. Donc, quel est